Eh, monsieur le président, ouvrez-nous, nous sommes dedans. Nous sommes comme vous, les fils d'Adam. Depuis des décennies, on vous attend. On attend que vous preniez soin de notre Afrique, que nos pays seront vraiment démocratiques. Mais là, on est en train de pourrir, on est en train de mourir. Alors, on ne peut plus vous suivre, parce que nous, on veut vivre. Non pas dans une Afrique de famine et des âmes en ruine, mais dans une Afrique libre, dans une Afrique vivante, dans une Afrique pour les humains. Vive l'Afrique. في بلاد القمح والزيتون، مخدرات تدخل بالقانون، كسوم تحت تخرج من السجن مجنون. ديمقراطية بالمعارب بالاكتاف، هنا من غير بستون تعيش القحط والجفاف، تعيش محقور تعيش تحت الصباط، كي قفص الفقري ود الفوسفات، تعيش بالغصة لما يمسح دمع العين، مسيو متروك كيكسور تطاوين. في الحقيقة هذه الأغنية تتحدث عن ديمقراطية في القارة الإفريقية، تعتبر مسرحية سخرية كم تحبس لدمية فرش الظلم والعنصرية. لا توجد ديمقراطية بل هناك انقلابات، دبابات، انتهاكات، شعب معد الحيوانات، هما الذيب واحنا شاك، حصلوا منا الثروات في بلادي غايب المساواة، حسابات، تصفيات، تزوير في الانتخابات، تضييق بالحريات، شعب يتحمل معاناة، يتقاسموا بين الثروات بالقصور والوتات، مش ممكن الحياة واحنا هون بالكبات. La démocratie en Afrique, c'est un mirage, c'est une corruption et des carnages. نحارب بالكلمة بأصحاب الشر، ننقش بالخير على قلب حجر. La démocratie en Afrique, c'est un mirage, c'est une corruption et des carnages. نحارب بالكلمة بأصحاب الشر، ننقش بالخير على قلب حجر. قالوا ديمقراطية في الأفريق مسرحية، الحس لا العصا اسكت، الشعب الوحيد ضحية، الحس بايت لا تسمع كان كركل الكراسي، قدو تقسمت كلا والفتفت بين اللي قاسي، كلها كلاتك ورشا كبرت والأفريق ماشية وتضعف، دمنا تشرب الحملة تنهش والمخرج في قصر الشاه، الأفريق بلوخ يا بات كولوخ كان ذبوعها في الحملة تنهش، السيستم فو كيف كيف بارتو كان اللي جاي فينا باش يحفظ. دوني فرصة لاهي نحكي، قلبي يشكي، شعوبنا تبكي من الألم تصغي، حكام أفريقيا يزا بكفي، عشنا في استعمار، عذاب وإقهار، برشا فقر ودمار، ستوب يا نمار يا حكام العار، كلكم كذاب وقدار، حولتوا الشعوب ثوار، توما واش متعار على أفريقيا أرض الأحرار. La démocratie en Afrique, c'est un mirage, c'est une corruption et des carnages. نحارب بالكلمة بأصحاب الشر، ننقش بالخير على قلب حجر. La démocratie en Afrique, c'est un mirage, c'est une corruption et des carnages. نحارب بالكلمة بأصحاب الشر، ننقش بالخير على قلب حجر. إفريقيا السمراء أنت أمنا، حضنك الجريح دائما يضمنا، ونحن أبناؤك نبخ فيك سمنا، كأن موتك البطيء لا يهمنا. يا أمي نحن آسفون، حكامنا يا أمي فاسدون، مع الغرب متواطئون، الحلم فينا يا أمي يسرقون، هم في قصورهم وأطفالنا بلا بيوت، أرواحهم جوفاء يسكنها العنكبوت، لكن برغم ظلمهم الأم لن تموت، لا أحد يستطيع أن يبيدها، أرضنا المسلوبة سنستعيدها، نحن أبناؤها سنغني نشيدها، نغني عن أرض البداية ومن أين انطلقت كل الحكاية، فبحق هذا الكون ومن براه، إفريقيا أمنا هي أصل الحياة.